السلام علیکم دوستو۔ دوستو، اساں تھئے ہیں اتھوں روانے، میکوں چھوڑݨ آئے کزن گد پور لیے کیتے۔ ول ملاقات کر تے اساں ہݨ ڄلدے پئے ہیں لیے دے وچ۔ مزید تہاکوں ویڈیو دے وچ ماحول ݙکھیندے ہیں۔ السلام علیکم دوستو، امید کریندے ہیں سارے بھرا خیریت نال ہوسو۔ اچھا دوستو، فائنلی ساݙی تیاری تھئی ہے لیے دی۔ لیے ونڄ کے ٹک ٹاک سٹار نال ملاقات کرݨی ہے، انہیں نال گپ شپ لاوݨی ہے، شاید ولاگ دا موقع مل ڳیا، ولاگ ہی بݨیسوں۔ تے مزید کجھ سٹار نال رابطہ تھئے، لیکن او کجھ ڈیمانڈ ہی کریندے پئے ہن پیسے دی۔ او تہاکوں ݙسیسوں بھلی کیڑھے بندے ہن جیڑھے پیسے دی ڈیمانڈ کریندے ہن تے کتنی ڈیمانڈ کریندے ہن۔ اچھا دوستو، اساں انشاءاللہ ملسوں، ملاقات کریسوں، تہاکوں اے ہی ݙسیسوں کہ کیڑھا بندہ کتنے پیسے گھندے، کتنے نی گھندا، ملاقات the time ݙیندے، نی ݙیندا، ٹائم ہوندے یا کینی ہوندا۔ دوستو، اے ساݙا جیڑھا سفر دا آغاز شروع تھئے، اے سفر دا ماحول ہے، ݙیہدے پئے اساں فی الحال چوک قریشی کراس کیتے سے۔ تے اڳوں دوستو وی آئی پی ماحول ہے۔ رستے دے وچ اوہی ہوئی تھیندا رہے۔ دوستو، رستے دے وچ حادثہ ہی تھیا پیا ہے، جیویں کہ تساں پچھے ݙٹھا ہوسو، ٹرک کلٹی تھیا پیا ہے، گنے والا۔ دوستو، اللہ خیر کرے، شروعات کل ہک ایکسیڈنٹ ݙٹھے سے۔ اڳوں ݙیکھو کیا تھیندے ساݙے نال، اللہ چنڳائی کریسی۔ دوستو، مزید سفر دا آغاز کیتی پئے ہیں۔ تے الحمدللہ، اے ماحول ݙیہدے پئے کیویں وی آئی پی ہے، وی آئی پی ماحول ہے۔ فائنلی دوستو، اساں پڄ ڳئے ہیں لیے دے اندر۔ اے ہک دوست نال ٻیٹھے ہیں جیندے کولے پہنچݨا ہئی۔ او ولا اساکوں چا کے لیے دا ٹور کروایسی۔ ݙیہدے پئے ریلوے اسٹیشن والی، یعنی کہ پٹی ویندی پئی ریل گاݙی والی۔ پر او سامݨے ریلوے اسٹیشن ہے۔ مزید اڳلا ولاگ بݨیسوں، ریلوے اسٹیشن تے ویسوں، اتھوں والا ماحول ݙکھیسوں، سین ݙکھیسوں۔ تے اے ہے لیے دا ماحول۔ مٹکیاں وغیرہ لاتے نے، ماحول وی آئی پی ہے یار، دلکش ہے۔ جیڑھا لڳے ہے نا، دل لڳ ڳئے لیے دے وچ، ہے خوبی اے لیے دی ہے۔ اتھاں سٹار ہی ٻہوں زیادہ ہن، انہیں نال ملاقات کریسوں، ولا کیا ڈیمانڈاں تھین، کیا نی تھیاں، او ہی تہاکوں ݙسیسوں۔ دوستو، اے ݙیہدے پئے وے، ہݨ میکوں ناں نی آندا شہریں دا، اے کیڑھی جاہ تے آیا تے کیڑھی جاہ تے کینوی۔ تے مزید ہفتہ 10 ݙینہہ تے ہی رہسوں، شہریں دے ناں یاد کر گھنسوں، جگہ دا ناں یاد کر گھنسوں۔ اتھاں تاں ٻہوں زیادہ شہر ہے۔ اچھا، اے جیڑھا ہے نا لیہ، ٻہوں وݙا شہر ہے یار۔ ٻئی ڳالھ چھوڑو، ݙٹھی ودے تاں تہاکوں پتہ ہوسی پیا، کہیں ݙٹھی ودے تاں ولا زندگی موقع ݙیوے تاں ولا چکر لا گھنائے۔ یا انشاءاللہ تہاکوں مزید ویڈیو دے وچ ݙکھیسوں کیویں ویو ہے، کیویں ماحول ہے، کیویں ماحول کینی۔ اچھا دوستو، ہیں ویڈیو دے اینڈ they وچ ہک سٹار نال ملاقات کرݨی ہے۔ تے او لازمی ݙیکھسو کیڑھا سٹار ہے، کیا ڈیمانڈ تھئی ہے، کیا نی تھئی۔ او ہی پروف دے نال چیزاں ݙکھیسوں۔ بھلی کیڑھے سٹار، جیڑھے سٹار بݨدن، او ڈیمانڈاں کتنی کریندن، کتنی نی کریندے۔ سارا کجھ تہاکوں ݙکھیسوں پروف دے نال اینڈ لائیو، یعنی کہ لائیو ݙکھیسوں سارا کجھ۔ مزید تساں ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ تے کیڑھا سٹار ہوسی، اے سئیں آ ڳئے ختم نبوت چوک۔ بھائی جان، اے لیے تاں وزٹ کیتے سے ودا، ٻئی ڳالھ چھوڑو۔ اے وے ختم نبوت چوک، اڳوں والا بیل چوک آندے، کھڑے تاں ݙاند ہن، پتہ نہیں اوندا ناں کیا ہے، ہوسی تقریباً بیل چوک۔ تے ولا ݙیکھو، اے سئیں ٹرالی والا، وصلیں والا، کیا ہی بات ہے یار۔ اتھاں دوستو شاپنگ وغیرہ ہی کریسوں، بلکہ اتھاں سائیڈ تے لئیے ہی والے کھڑے، لنڈے والے نا، انہیں کوں رہݨ ݙے، مارکیٹ دے اندر ویسوں۔ اچھا دوستو، اے ݙیکھ گھنو ماحول ویو کیویں ہے۔ ماشاءاللہ، ٻہوں ہی پیارا شہر ہے، دل میرا آوݨ سیت لڳ ڳئے۔ یار، اتھاں عینکاں کھڑیاں ہن، کیا ہی ماحول ہے، واسکٹاں وغیرہ۔ اے سئیں، اے پتہ نہیں کیڑھی جاہ ہے۔ چلو دوست کولے پُچھ تے ولا ݙسیساں، پتہ نہیں کیڑھی جاہ ہے، ہسپتال ہے، کیا ہے۔ مزید ولا اڳتے ڄلدے پئے ہیں۔ اے ݙیہدے پئے سامݨے ہک ٻیا چوک آندا پئے، ݙیہدے ہیں کیڑھا ہے۔ کیڑھے، اے لیے دے وچ آ ڳئے ہیں خدا، اے ݙیہدے پئے پچھوں، اے بیل چوک ہے۔ تقریباً ایکوں سݙیندے بیل چوک ہے، ݙاند تاں کھڑے نا پئے بیل سݙیسن نا۔ یار اساں ہی ٹݨکا ٹݨکی لا گھندے ہیں اندازے تے۔ دوستو، اے ہے ماحول، ہݨ میں اپݨی شکل ݙکھاواں۔ ݙیہدے پئے وے، اے میں وے پچھوں ݙاند کھڑے ہن، ݙاند پچھلے ہن وے، ٹھیک ہے۔ تے اساں اڳوں آئے، ݙیکھو کیویں ماحول ہے۔ رزلٹ وی آئی پی ہے، موسم ہی وی آئی پی ہے۔ تے کیا ہی بات ہن، کیا ہی بات ہن یار، ماشاءاللہ وی آئی پی ماحول ہے۔ اچھا دوستو، اساں کیتے سے انٹری، ہک اساں کیتے سلو مو بݨاؤں، کوئی ماحول بݨاؤں، لیے دے وچ ہک ہونی چاہیدی ویڈیو۔ فائنلی اے سین وغیرہ، ہک ݙو کلپ وغیرہ گھن تے تصویراں وغیرہ بݨا تے اساں چڑھے موٹر سائیکل تے۔ اساں کیتے ہݨ ڄلدے پئے ہیں، سٹار کوں ملدے ہیں۔ سٹار ہݨ تساں کمنٹ ݙسیسو کہ کیڑھا سٹار ہوسی جیندے نال اساں ملاقات کرݨ ویندے پئے ہیں۔ موٹر سائیکل چھکے سے نویں، الحمدللہ ہئی کوئی ہݨ 25 دا پئے نا، ہاں، 25 ماڈل۔ نہ ہئی، بلکہ ہئی کوئی ترے چار ماڈل ہئی موٹر سائیکل۔ تے دوستو، ولاگ تھیندا پئے لمبا، تے انشاءاللہ اڳلے ولاگ تہاکوں ݙکھیسوں کیندے نال ملاقات۔